جلوه ٿا حرم ڪو خود وجد آ رهي ٿي. يه سرور انبياء ڪي هي محفل سجي ليجيي گوش بزا جهومتي جهومتي. چئو سبحان الله. مجهي آپ ني بلايا يه ڪرم نهين تو ڪيا هي. مجهي آپ ني بلايا يه ڪرم نهين تو ڪيا هي. مجهي نعت خوان بنايا يه ڪرم نهين تو ڪيا هي. نعت خوان هجڻ شان وارو آ پر محبوب جي حديث آ ليس من امتي منهنجو محبوب ٿو فرمائي اهو منهنجي امت مان ناهي لم يعرف لعالمنا حقه جيڪو عالم جي حق کي نٿو ڄاڻي. جيڪو عالم جي حق کي ابا چئو جواب هجو نه هاڻي خصوصي خطاب ٻڌو هاڻي عام خطاب خصوص خطاب ٻڌو توهان هاڻي وري عام خطاب آ جو اسان توهان جا پنهنجا چئو سبحان الله. ٿورو توجه ڏيو. اهو ڪونه ٿا اسان چئون ته توهان جي نعت خوانن جي مٿان نذرانا ڏنا ائين اسان کي به نه پر ٻيلي ڳالهه ٻڌو جيئن نعت خوانن جي مٿان هجوم هو عالم جي مٿان ڇو نه. منهنجي مثنوي شريف جي اندر حديث آ، ڀڳوان فرمايو ٽن ماڻهن جي مٿان رحم ڪندا ڪيو ان ۾ هڪڙو آهي عالم جي مٿان رحم ڪندا ڪيو. ڇو رحم ڪيوسين ان جي ڪري جاهل ان جو مذاق اڏائيندا. ڇا ڪندا؟ جاهل ان جو مذاق اڏائيندا. اڪرم العلماء يعني ورثة الانبياء. عالمن جي عزت ڪندا ڪيو. ڇا جي ڪري عزت ڪندا ڪيو؟ ان جي ڪري منهنجا وارث اٿو. ڪو مرشد جي پاڙي کان اچي وجائي لهندو؟ ها جيڪي محبوب چئي ته منهنجو وارث آهي توهان ڏي آيو ته پوء توهان ته ٺري پئو نه. چئو سبحان الله. سبحان الله. تقرير شروع ڪيون. محبوب جي حديث آ جي اڄ توهان ويٺا آهو نه محبوب ويٺا ها حجري ۾ صحابي ويٺا ها مسجد نبوي ۾. ما اجلسڪم محبوب صاحب جي مٿان آيا، محبوب فرمايو ما اجلسڪم ڇا توهان جلسو ٿا ڪيو؟ حديث ٻڌو چئو سبحان الله. هاڻي ته مٿم ٻولي ٻولي هاڻي سائين توهان کي سومر کان آذان ڇڏائي چئو سبحان الله جنهن جو آهي توجه اهو چوي سبحان الله شعر گهڻا ايندا آهن پر اڄ توهان کي شعرن کان مٿان معافي ڏيان حديث پاڪ چئو سبحان الله. مان سائين ڳالهه ٻڌائيندو هلان ته مون ڪتاب لکيو هيو 12 سال اڳي 2012 ۾ پر هاڻي شايد 24 ان ۾ هڪڙو باغ حسين ڪمال آ ان ڪتاب جو حوالو ڏنو الحاوي للفتاويٰ ان جي صفحي نمبر 61 تي لکيو آ ته جيڪو دنيا ۾ محبوب جو ميلاد ملهائيندو اهو قبر ۾ به ملهائيندو آ. مون کي يقين آ مان چئلينج سان چوان ٿو ته اڄ به سائين عمران قبر ۾ محبوب جو ميلاد ملهائي رهيو آ. يقين سان. ۽ اهو توهان منهنجو ڪتاب مان توهين جو سائين دروازي تي سائين عمران علي کي تحفو ڏنو پئسا ڪڍي ڏئي پيو نه منهنجي طرفون هديو. اهو ان ڪتاب ۾ اها ڳالهه 12 سال اڳي هن فقير لکي هئي. ۽ ان ۾ آهي ته الحاوي للفتاويٰ جو حوالو ڏيندي صفحي نمبر 61 تي لکي ٿو ته جيڪو دنيا ۾ محبوب جو ميلاد ڪندو آهي ته قبر ۾ به ڪندو آهي. ڇو رب ان کي وري ميلاد هت ڏئي وري اتي کسيندو ڇا؟ نه اتي اڃا وري اجر ٻيڻا ملندس. چئو سبحان الله. محبوب حجري ۾ ويٺا جبريل آيو حبيب اوهان جي مسجد ۾ صحابه ويٺا. ما اجلسڪم محبوب آيا ڇا توهان جلسو ٿا ڪيو؟ صحابن عرض ڪيو جلسنا حبيب ها اسان جلسو ٿا ڪيون. جلسنا اسان جلسو ٿا ڪيون. ندعو الله، اسان رب جي ذات کي ٻاڏايون ٿا، سڏيون ٿا. ٻيو ڇا ٿا ڪيون؟ ونحمده، ۽ ان جو حمد ٿا بيان ڪيون. ڇو ٿا ڪيون؟ علي ما هدانا لديننا، ان جي ڪري جو اسان کي سهڻي دين تي صحيح صحيح هدايت ڏني اٿئي. ومن علينا بڪ، حبيب ان جي ڪري ويٺا آهيون، جلسو ٿا ڪيون جو الله جي ذات توهان جو تحفو ڪري جيڪو حجو ڏنو آهي احسان ڪيو اهي پيا شڪر بجائين. سبحان الله. اهو اسان شڪر ٿا بجاڻيون ان جي ڪري اسان گڏ ٿيا آهيون. هاڻي نسائي شريف ۾ اها حديث موجود آ، مسلم شريف ۾ حديث موجود آ، محبت جن قسم اٿس. واقعي قسم آ توهان کي واقعي انهي جي لاء ويٺا آهيو منهنجو ميلاد ٿا ملهايو. چيائين سائين اسان کي والله استحلفتم اسان کي قسم ان رب جي ذات جو ان جي عزت ۽ جلال جو ته ان جي لاء ويٺا آهيون. چئو سبحان الله. قول فرمائن ٿا انهي لاء قسم ٿوري ٿو وجهان مان انهي جي لاء آيو آهيان جبريل آيو آهي ته ويٺا آهن. جيڪا ڳالهه جبريل توهان جي لاء رب جي طرفان مهرباني کڻي آيو مان توهان کي ٻڌائڻ آيو آهيان ميلاد وارن جي لاء. ٻڌايان؟ ها ٻڌايان؟ چئو سبحان الله. فلڪ ڪي ستارو زمين ڪي بهارو سب عيد منائو ميري حضور آ گئي هين اٺو غم ڪي مارو چلو بي سهارو خبر يي سنائو ميري حضور آ گئي هين هوا 400 رحمتون ڪا بسيرا اجالا اجالا سويرا سويرا حليمه کو پهچي جب جب خبر آمنه ڪي ميري گهر ۾ آئو ميري حضور آ گئي هين. يار چوايو ڇو نٿا باقي خبر مان ته توهان ڪونه وڙهندو مائٽ وانگر. چئو سبحان الله. سبحان الله. چئو سبحان الله. ڪاوڙ جيڪڏهن مان سڪي باغ نٿو ٿئي ته ٺڪ. چئو سبحان الله. سبحان الله. منهنجي محبوب جي ميلاد جا مزا وٺو. اوهان الله جي ذات چيو منهنجا محبوب ان کي چئو ته خوشي ڪر. فضل مليو اٿن، رحمت ملي اٿن. فبذلک فليفرحوا انهيء تي اهي ڀليون خوشيون ڪن، خوشي ڪيئن ڪبي ڪيئن؟ سبحان الله. مفتي چيو ته مفتي صاحب جيڪا ٻلي آهي نه ٻلي اهڙي ته نڀاڳي آهي جيئن هڻيس پيرن ڀر ته بيٺي وڃي ٻئي پاسي ائين پر ٻيلي مفتي صاحب خدا جو ولي هو، ان جا اهڙا لفظ پورا ٿيا جو جنهن جاء تي هاڻي فيس بڪ تي ڏس نه سني ويچارا نظر ڪونه ٿا ڏين، هو ميلاد پيا ڪن. جڏهن هاڻي ميلاد ڪن ٿا ته تو ڇڏي ٿو يار ماکي ۽ مون ۽ ميان امالا کي لاچار ڪهڙو آ ته هاڻي اسان ڪڍ پئون. چئو سبحان الله. جيڪي الله جو ميلاد ملهائيندا آهن هٿ مٿي ڪن. لا حول ولا قوت ڪوئي نه ڪري. رب ميلاد کان پاڪ آ. ڇاهي؟ ميلاد کان رب پاڪ آ لم يلد ولم يولد. اسان رب جي ميلاد جا منڪر. چئو منڪر آهون. اسان نه چوندا آهيون ته رب ڄايو آ. چوندا آهيون ڇا؟ نه. ميلاد ته منهنجي محبوب جو آ. چئو سبحان الله. سبحان الله. ڳالهه بل توجه ڏجو اڄ چئو سبحان الله. سبحان الله. هاڻي منهنجي ڪريم فرمايو اوهان جي لاء انعام کڻي آيو جاءني جبريل فاخبرني ان الله يباهي بڪل للملائڪه. ان جي لاء آيو آهيان جو رب جي ذات ملائڪن کي سڏي ڪري فرمائي، ڏسو منهنجا ٻانها ڪيئن ٿا منهنجي ۾ اهي ذڪر ڪن. چيو سبحان الله. انهن جي لاء مان رب.